أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم. واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن ئەت-تەپسىرۇل مۇيەسسەرۇ دېگەن مۇشۇ تەپسىرنىڭ ئۆزىدىن دەرسىمىزنى داۋام قىلغان بولۇپ، سۈرەتۇن نىسا 171-ئايەتكە كەلگەن قەدەر دەرسىمىزنى داۋام قىپتىكەنمىز. شۇ يەرنىڭ ئۆزىدىن يەنىلا داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز، ئىنشائاللا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أهل الكتاب لا تغلوا في دينكم ولا تقولوا على الله إلا الحق. إنما المسيح عيسى ابن مريم رسول الله وكلمته ألقاها إلى مريم، ألقاها إلى مريم وروح منه، فآمنوا بالله ورسله، ولا تقولوا ثلاثة، انتهوا خيرا لكم. إنما الله إله واحد، سبحانه أن يكون له ولد، سبحانه أن يكون له ولد، له ما في السماوات وما في الأرض، وكفى بالله وكيلا. لن يستنكف المسيح أن يكون عبدا لله. لن يستنكف المسيح أن يكون عبدا لله ولا الملائكة المقربون. ومن يستنكف عن عبادته ويستكبر فسيحشرهم إليه جميعا. فأما الذين آمنوا وعملوا الصالحات فيوفيهم أجورهم، فيوفيهم أجورهم ويزيدهم من فضله. وأما الذين استنكفوا واستكبروا فيعذبهم عذابا أليما ولا يجدون لهم من دون الله وليا ولا نصيرا. يا أيها الناس قد جاءكم برهان من ربكم وأنزلنا إليكم نورا مبينا. فأما الذين آمنوا بالله واعتصموا به فسيدخلهم في رحمة منه وفضل ويهديهم إليه صراطا مستقيما. صدق الله العظيم. ئايەت كەرىمنىڭ قىسقىچە ئۇيغۇرچە تەرجىمىسى. ئى ئەھلى كىتاب، يەنى ناسارالار جامائەسى، دىنىڭلاردا ھەددىدىن ئاشماڭلار. ئاللاھنىڭ شەنىگە ھەق سۆزدىن باشقىنى ئېيتماڭلار. يەنى ئاللاھقا شېرىكى ۋە بالىسى بولۇشتىن پاك دەپ ئېتىقاد قىلىڭلار. مەسىھ ئىسا مەريەمنىڭ ئوغلى، پەقەت ئاللاھنىڭ رەسۇلىدۇر. سىلەر گۇمان قىلغاندەك ئاللاھنىڭ ئوغلى ئەمەستۇر. مەريەمگە ئاللاھنىڭ ئىلقا قىلغان كەلىمىسىدۇر. يەنى ئاتىنىڭ ۋاسىتىسىز ئاللاھنىڭ ۋۇجۇدقا كەل دېگەن سۆزىدىن يارىتىلغاندۇر. ئاللاھ تەرىپىدىن كەلگەن بىر روھتۇر. ئاللاھقا ۋە ئۇنىڭ پەيغەمبەرلىرىگە ئىمان ئېيتىڭلار. ئاللاھ، ئىسا، مەريەمدىن ئىبارەت ئۈچتۇر دېمەڭلار. خۇدا ئۈچ دەيدىغان ئېتىقادتىن قايتىڭلار. بۇ سىلەرگە پايدىلىقتۇر. ئاللاھ پەقەت بىر ئىلاھتۇر. بالىسى بولۇشتىن ئاللاھ پاكتۇر. ئاسمانلاردىكى ۋە زېمىندىكى شەيئىلەرنىڭ ھەممىسى ئاللاھنىڭدۇر، يەنى ئاللاھنىڭ مۈلكىدۇر، مەخلۇقاتىدۇر. ئاللاھ يېتەرلىك ھامىيدۇر. مەسىھمۇ ئاللاھقا يېقىن پەرىشتىلەردۇر. مەسىھمۇ ئاللاھقا يېقىن پەرىشتىلەرمۇ ئاللاھقا بەندە بولۇشتىن ھەرگىز باش تارتمايدۇ. كىملەركى ئاللاھ بەندىچىلىك قىلىشتىن باش تارتىدىكەن ۋە كۆرەڭلەپ كېتىدىكەن، بىلسۇنكى، ئاللاھ ئۇلارنىڭ ھەممىسىنى قىيامەت كۈنى ھېساب ئېلىش ۋە جازالاش ئۈچۈن ئۆز دەرگاھىغا توپلايدۇ. ئىمان ئېيتقان ۋە ياخشى ئەمەللەرنى قىلغانلارغا كەلسەك، ئاللاھ ئۇلارنىڭ ئەمەللىرىنىڭ ئەجرىنى تولۇق بېرىدۇ. نېمىتىنى ئۇلارغا ئاشۇرۇپ بېرىدۇ. ئاللاھ قۇلچىلىق قىلىشتىن باش تارتقان ۋە كۆرەڭلەپ كەتكەنلەرگە كەلسەك، ئاللاھ ئۇلارغا قاتتىق ئازاب قىلىدۇ. ئۇلار ئۆزلىرى ئۈچۈن ئاللاھتىن باشقا، ئاللاھنىڭ ئازابىدىن قۇتۇلدۇرىدىغان ھېچقانداق دوست ۋە ھېچقانداق مەدەتكار تاپالمايدۇ. ئى ئىنسانلار! سىلەرگە پەرۋەردىگارىڭلار تەرىپىدىن شانلىق مۆجىزىلەر بىلەن كۈچلەندۈرۈلگەن مۇھەممەد ئەلەيھىسسالامدىن ئىبارەت ئوچۇق دەلىل كەلدى. سىلەرگە روشەن نۇرنى، يەنى قۇرئاننى نازىل قىلدۇق. ئاللاھقا ئىمان ئېيتقان ۋە ئۇنىڭغا، يەنى قۇرئانغا چىڭ يېپىشقانلارغا كەلسەك، ئاللاھ ئۇلارنى ئۆز رەھمىتىگە ۋە نېمىتىگە، يەنى جەننىتىگە داخىل قىلىدۇ ۋە ئۇلارنى توغرا يولغا باشلايدۇ. ئى مۇھەممەد! سەندىن ئاتا-ئانىسى، بالىسى يوق مېيىتنىڭ مىراسى توغرۇلۇق پەتىۋا سورىشىدۇ. ئېيتقىنكى، ئاللاھ ئاتا-ئانىسى، بالىسى يوق كىشى قالدۇرغان مىراس توغرىسىدا پەتىۋا بېرىدۇ. ئەگەر بىر كىشى ۋاپات بولسا، بالىسى بولمىسا، پەقەت بىر ھەمشىرىسى بولسا، ئۇ تەرىكىنىڭ يېرىمىنى ئالىدۇ. ئەگەر ئۇ ئايالنىڭ بالىسى بولمىسا، ھەر بىر تۇغقىنى ئۇنىڭ ۋارىسى بولىدۇ، يەنى مىراسنىڭ ھەممىسىنى ئالىدۇ. ئەگەر ئىككى ھەمشىرىسى بولسا، ئۇلار تەرىكىنىڭ ئۈچتىن ئىككى ھەسسىسىنى ئالىدۇ. ئەگەر ۋارىسلار ھەم ئەر، ھەم ئايال، بىر تۇغقانلار بولسا، ئۇلارنىڭ ئىچىدىكى بىر ئەرگە ئىككى ئايالنىڭ ھەسسىسى بېرىلىدۇ. ئاداشماسلىقىڭلار ئۈچۈن ئاللاھ سىلەرگە شەرىئەت ئەھكاملىرىنى بايان قىلىپ بېرىدۇ. ئاللاھ ھەممە نەرسىنى بىلگۈچىدۇر. خوش. يا أهل الكتاب لا تغلوا في دينكم. ھەي ئەھلى كىتابلار! بۇنىڭدىن ناسارالار مەقسەتتە. يا أهل الكتاب لا تتجاوزوا الاعتقاد الحق في دينكم. ھەي ئەھلى ئىنجىللار، يەنى يا ئەھلى كىتاب دېگەندىن يا ئەھلى ئىنجىل، يەنى ناسارالار دېمەك. سىلەرنىڭ دىنىڭلار ھەققىدىكى ھەق ئېتىقادتىن ئاداشماڭلار. ولا تقولوا على الله إلا الحق فلا تجعلوا له صاحبة ولا ولدا. إنما المسيح عيسى ابن مريم رسول الله أرسله الله بالحق وخلقه بالكلمة التي أرسل بها جبريل إلى مريم، وهي قوله كن فكان، وهي نفخة من الله تعالى نفخها جبريل بأمر ربه، فصدقوا بأن الله واحد وأسلموا له وصدقوا رسله فيما جاءوكم به من عند الله واعملوا به، ولا تجعلوا عيسى وأمه مع الله شريكين، انتهوا عن هذه المقالة خيرا لكم مما أنتم عليه. إنما الله إله واحد سبحانه، ما في السماوات والأرض ملكه، فكيف يكون له منهم صاحبة أو ولد؟ وكفى بالله وكيلا على تدبير خلقه وتصريف معاشهم، فتوكلوا عليه وحده فهو كافيكم. ئەي ئەھلى ئىنجىللار! ناسارالار، سىلەرنىڭ دىنىڭلارغا ئېتىقاد قىلىش جەريانىدا ھەق ئېتىقادتىن ئېشىپ كەتمەڭلار. ئاللاغا پەقەتلا ھەقنى دەڭلار. ئاللاغا ھېچقانداق ئايال بىر ھەمراھنىمۇ قىلماڭلار، ۋالا بىر بالىنىمۇ نىسبەت بەرمەڭلار. چوقۇم مەسىھ، يەنى ئىسا بولسا، مەريەمنىڭ ئوغلى، ئاللاھنىڭ پەيغەمبىرىدۇر ئۇ. ئاللاھ ئۇ مەسىھنى، يەنى ئىسا ئەلەيھىسسالامنى ھەق بىلەن ئەۋەتتى. ۋە ئۇ ئاللاھ ئۇ ئىسا ئەلەيھىسسالامنى بىر كەلىمە بىلەنلا ياراتتى. كى ئەۋەتتى ئۇ كەلىمىنى جىبرىئىل ئەلەيھىسسالام مەريەم ئانىمىزغا. ئۇ كەلىمە بولسا، ئۇ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بول دېگەن سۆزىدۇر. ئانىڭدىن كېيىن ئۇ ئىسا ئەلەيھىسسالام بولدى، يەنى ۋۇجۇدقا كەلدى. ئۇ كەلىمە بولسا ئاللاھتىن بولغان بىر پۈۋلەشتۇر. پۈۋلىدى ئۇ كەلىمىنى جىبرىئىل ئەلەيھىسسالام پەرۋەردىگارىنىڭ بۇيرۇقى بىلەن. ئىشىنىڭلاركى، شۇنىڭغىكى چوقۇم ئاللاھ بىر دېگەن، بىر دېگەن ئىشىنىڭلار. ئاللاھقا تەسلىم بولۇڭلار. ئاللاھقا بارلىقىنى تاپشۇرۇڭلار. ئاللاھنىڭ بارلىق پەيغەمبىرىگە ئىشىنىڭلار. ئۇلار سىلەرگە ئاللاھنىڭ ھۇزۇرىدىن ئېلىپ كەلگەن نەرسىنىڭ ئۆزىگە ئۇنىڭغا تولۇق ئىشىنىڭلار ۋە ئۇنىڭغىچۇ ھەقىقىي رەۋىشتە ئەمەل قىلىڭلار. ۋە ئىسانى، ئىسانىڭ ئاپىسى مەريەمنى ئاللا بىلەن بۇ ئىككىسىنى ئورتاق قىلىۋالماڭلار. بۇ خىل سۆزدىن يېنىڭلار. ئۇ سىلەر ئۈچۈن ياخشىدۇر. سىلەر ئېنىڭ ئۈستىدە بولغان نەرسىدىن بۇنىڭدىن تۈزگەنرەك، ياخشىدۇر. چوقۇم ئاللا بىرلام ئاللاھتۇر. بىرلام ئىلاھتۇر. يوق، ما فىسساماۋاتى ۋەل ئەردى مۇلكۇ. ئاسمانلاردىكى ۋە زېمىندىكى نەرسىلەر بولسا ئۇنىڭ مۈلكىدۇر. قانداقمۇ ئۇنىڭ ئۈچۈن ئۇ مۈلكىنىڭ ئىچىدىن ساھىبە، ئايال ھەمراھسى بولسۇن ياكى مۈلكىنىڭ ئىچىدىن بالىسى بولسۇن، ئاللا ئۆزىنىڭ مەخلۇقاتلىرىنىڭ تەدبىرىگە يېتەرلىكتۇر ۋە ئۇلارنىڭ ياشامىنى بىر تەرەپ قىلىشتا يېتەرلىكتۇر. ئۇ ئاللاغا تەۋەككۈل قىلىڭلار. ئۇ ئاللا سىلەرنىڭ ھامىيلىرىڭلار، سىلەرنىڭ كىپايەڭلاردۇر. لن يعنف ولن يمتنع المسيح أن يكون عبدا لله، وكذلك لن يعنف الملائكة المقربون من الإقرار بالعبودية لله تعالى. ومن يعنف عن الانقياد والخضوع ويستكبر فسيحشرهم كلهم إليه يوم القيامة، ويفصل بينهم بحكمه العادل، ويجازي كلا بما يستحق. ھەرگىزمۇ باش تارتمىغاي. ۋە ھەرگىزمۇ باشلاتمايدۇ، ھەرگىزمۇ چەكلەنمەيدۇ. مەسىھ ئەلەيھىسسالام ئاللانىڭ قۇلى بولۇشقىچۇ ھەرگىز ئۇنىڭدىن باشلاتمايدۇ. ۋە شۇنىڭغا ئوخشاش، ئاللاھنىڭ يېقىن پەرىشتەلىرىمۇ ھەرگىزمۇ باشلاتمايدۇ. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالاغا ئۇبۇدىيەتنى ئىقرار قىلىشتىن باشلاتمايدۇ. كىمكى بويسۇنۇش ۋە بويۇن ئېگىشتىن باش تارتسا، چوڭچىلىق قىلىپ ھاكاۋۇرلۇق قىلسا، ئاللا ئۇلارنىڭ ھەممىسىنى قىيامەتتە توپلايدۇ. ئۇلارنىڭ ئارىسىنى ئۆزىنىڭ ئادىل ھۆكمى بىلەن بىتەرەپ قىلىدۇ ۋە ئۇلارنىڭ ھەر بىرىگىچۇ شۇلارغا لايىق رەۋىشتە يامانغا يامان، ياخشىغا ياخشى جازا ۋە مۇكاپات بېرىدۇ. فأما الذين صدقوا بالله اعتقادا وقولا وعملا واستقاموا على شريعته فيوفيهم ثواب أعمالهم ويزيدهم من فضله. وأما الذين امتنعوا عن طاعة الله واستكبروا عن التذلل له فيعذبهم عذابا موجعا ولا يجدون لهم وليا ينجيهم من عذابه ولا ناصرا ينصرهم من دون الله. ئاللاغا ھەقىقىي رەۋىشتە تەستىق قىلىپ، شۇنى چۈشىنىپ پۈتكەنلەر. مەيلى ئېتىقادىي جەھەتتە بولسۇن، سۆز جەھەتتە بولسۇن ۋە ئەمەلىي ھەرىكەت جەھەتتە بولسۇن ۋە ئاللانىڭ شەرىئىتى ئۈستىدە مۇستەھكەم، راۋۇرۇس، تۈپتۈز ماڭغانلار. ئاللا ئۇلارغىچۇ ئۇلارنىڭ قىلغان ئەمىلىگە يارىشا ئۇنىڭ ئەجىر ساۋابىنى بېرىدۇ، كامىل، تولۇق قىلىپ بېرىدۇ. ئاللا تېخى ئۇ ئەجىرنىچۇ ئۇلارغا تېخىمۇ ئۆز پەزلىدىن ئارتۇق بېرىدۇ. ئەمما ئاللا تائالاغا تائەت قىلىشتىن، بۇنىڭ بويۇن ئېگىشتىن باش تارتقانلار ۋە ئۇ ئاللاغا خار بولۇشتىن ھاكاۋۇرلۇق قىلىپ چوڭچىلىق قىلغانلار، ئاللا ئۇلارنىچۇ شۇنداق دەردناك، قاقشاتقۇچ بىر ئازاب بىلەن ئازابلايدۇ. ئۇلار ئۈچۈن ئۇ ئاللاھنىڭ ئازابىدىن قۇتۇلدۇرىدىغان ھېچقانداق ئىگە ۋە ئۇلارنىچۇ ئاللاھسىز ھېچقانداق بىر ياردەم بېرىدىغان بىر ياردەم بەرگۈچى تاپالمايدۇ ئۇلار. يا أيها الناس قد جاءكم برهان من ربكم وهو رسولنا محمد صلى الله عليه وسلم وما جاء به من البينات والحجج القاطعة وأعظمها القرآن الكريم مما يشهد بصدق نبوته ورسالته الخاتمة. وأنزلنا إليكم القرآن هدى ونورا مبينا. ھەي ئىنسانلار! سىلەرگە پەرۋەردىگارىڭلار تەرىپىدىن ھۆججەت كەلدى. ئۇ بولسىمۇ بىزنىڭ پەيغەمبىرىمىز مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋە ئۇ زات ئېلىپ كەلگەن روشەن شانلىق ھۆججەتلەر ۋە كەسكىن دەلىل پاكىتلاردىن ئىبارەتتى. ئۇ شانلىق ھۆججەتلەرنىڭ ئەڭ يۇقىرىقى، ئەڭ كاتتىسى قۇرئانى كەرىم. ئۇ قۇرئانى كەرىم بولسا، ئۇ مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ پەيغەمبەر ۋە ئاخىرقى ئاللاھنىڭكى، ئۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى ئاخىرقى ئەلچىسى ئىكەنلىكىنىڭ راستلىقىغا گۇۋاھلىق بېرىدىغان بىر گۇۋاھچىنىڭ قاتارىدىندۇر. بىز سىلەرگە قۇرئانى كەرىمنى بىر يول كۆرسەتكۈچى ۋە روشەن ھەقنى يورۇتۇپ بەرگۈچى قىلىپ چۈشۈردۇق. فأما الذين صدقوا بالله اعتقادا وقولا وعملا واستمسكوا بالنور الذي أنزل إليهم فسيدخلهم الجنة رحمة منه وفضلا ويوفقهم إلى سلوك الطريق المستقيم المفضي إلى روضات الجنات. ئاللاغا ئېتىقادىي جەھەتتە، سۆز جەھەتتە ۋە ئەمەلىي ئىش ھەرىكەت جەھەتتە ھەقىقىي رەۋىشتە تەستىق قىلىپ، ئاللاغا ئىشەنگەنلەر ۋە بۇلارغا چۈشۈرۈلگەن نۇرغا چىڭ ئېسىلغانلار، يەنى قۇرئانى كەرىمنىڭكى، قۇرئانى كەرىمغا مۇشۇنىڭ چىڭ ئېسىلغانلار، شۇنىڭكى روھى بويىچە ئىش ھەرىكەت ئېلىپ بارغانلار، ئاللا ئۇلارنى ئۆز تەرىپىدىن رەھمەت ۋە ئۆزىنىڭكى رەھمىتى ۋە پەزلىدىن ئۇلارنىچۇ جەننەتكە كىرگۈزىدۇ. ئۇلارنى جەننەتلەرنىڭ باغچىلىرىغا ئاپىرىدىغان تۈپتۈز شۇنداق بىر داغدام يولغا باشلاپ قويىدۇ. يستفتونك قل الله يفتيكم في الكلالة. يسألونك أيها النبي عن حكم ميراث الكلالة، وهو من مات وليس له ولد ولا والد. قل الله يبين لكم الحكم فيها. إن مات امرؤ ليس له ولد ولا والد، وله أخت لأبيه وأمه أو لأبيه فقط، فلها نصف تركته، ويرث أخوها شقيقا كان أو لأب جميع مالها إذا ماتت وليس لها ولد ولا والد. فإن كان لمن مات كلالة أختان فلهما الثلثان مما ترك، وإذا اجتمع الذكور من الإخوة لغير أم مع الإناث فللذكر مثل نصيب الأنثيين من أخواته، يبين الله لكم قسمة المواريث وحكم الكلالة لئلا تضلوا عن الحق في أمر المواريث، والله عالم بعواقب الأمور وما فيها من الخير لعباده. ئەي مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئەي پەيغەمبەر، سەندىن ئۇلار كالالىنىڭ مىراسىنىڭ ھۆكمى توغرىسىدا سورايدۇ دەيدۇ. كالالە. ئۇ كالالە دېگەن كىم دېسە، ئۇ كالالە دېگەن بىر ئادەم ئۆلگەن بولۇپ، ئۇنىڭ ۋايا بالىسى يوق، ۋالا ئاتىسى يوق. مۇشۇنداق بىر ئادەم. ئۇ كالالە دېيىلىدۇ دەيدۇ. بۇنىڭ شۇنداق دېگىنكى، بۇلارغا پەتىۋا بېرىپ، بايان قىلىپ بېرىپ، ئاللا سىلەر ئۈچۈن ئۇ كالالە ھەققىدە، ئۇ خىل تۈردىكى ئادەملەر ھەققىدە ھۆكۈمنى ئاللا بايان قىلىدۇ دېگىن. ئەگەر بىر ئادەم ئۆلۈپتۇ. ئۇنىڭ ئۈچۈن ۋالا بالىسىمۇ يوقكەن، ۋالا ئاتىسى يوقكەن. ئۇنىڭ ئۈچۈنچۇ ئۆزىنىڭكى بىر تۇغقان ھەمشىرىسى باركەن. يەنى ئۇخت شەقىقى باركەن ياكى ئاتا بىر شۇنداق ئۆزىنىڭ بىر ئاچا سىڭلىسى باركەن. ئۇنىڭ ئۈچۈن ئۇنىڭكى تەرىكىنىڭ يېرىمىنى ئالىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئۇنىڭ تەرىكىنىڭچۇ يېرىمىنى ئالىدۇ. ۋە ئۇنىڭ قېرىندىشى، مەيلى ئۇ نېمە بولسۇن، بىر تۇغقان بولسۇن ياكى ئاتا بىر تۇغقان بولسۇن، ئۇ ئۇنىڭكى مېلىنىڭ ھەممىسىنى ئالىدۇ. قالغىنىنىڭ ھەممىنى ئالىدۇ. قاچان ئۆلسە ئۇ ئايال، ئۇنىڭ ئۈچۈن بالىسى يوق، ۋالا ئۇنىڭ ئاتىسى بولمىغان بولسا. ئەگەر بولغان بولسا، بىر كىشىنىڭكى بۇ ئۆلسە ئۇ ئادەم كالالە بولۇپ ئۆلگەن بولسا، يەنى كالالە دېگەن، ھېلى دېگەندەك، ئۇنىڭ بالىسى ۋە ئاتىسىمۇ يوق. مانداق بىر ھالەتتە ئۆلۈپتۇ. ئۇ ئۆلگەن ئادەم ئۈچۈن ئىككى بىر تۇغقان ئاچا سىڭلىسى باركەن. ئۇ ئىككى بىر تۇغقان ئاچا سىڭلىسى ئۈچۈنچۇ قالدۇرۇپ قويغان تەرىكە مال دۇنيانىڭ ئۈچنىڭ ئىككى ھەسسىسى بار. ئەگەر بۇ ئەرلەر، بۇ ئۆزىنىڭ قېرىنداشلىرىدىن، ئۇلار بىر توپلىشىپتۇ. ئۇلىمۇ باركەن، بىر قانچە ئەر بىر تۇغقانلىرىمۇ باركەن. لغير أم، ئەمما ئانا باشقا. دادا بىر، ئانا باشقا، بىر نەچچە ئەر تۇغقانلىرى مع الإناث، ئۆزىنىڭكى ئايال بىر تۇغقانلىرى بىلەن، ئۆزىنىڭ قىز ھەمشارىلىرى بىلەن، بۇلار بىر نەچچە ئىكەن، بىر نەچچە بىر تۇغقانلار. بۇنداق توپلاشسا، ئەر ئۈچۈن ئايالنىڭكى ئۈلۈشىنىڭكى، ئىككى ئايالنىڭكى ئۈلۈشىنىڭ ئوخشىشى بار ئەر كىشى ئۈچۈن. يەنى ئەرگە ئىككى ھەسسە، ئايالغا بىر ھەسسە. ئاللا سىلەر ئۈچۈن مىراسنىڭ تەقسىماتىنى بايان قىلدى مۇشۇنداق. ۋە كالالىنىڭ ھۆكمىنى بايان قىلىپ بەردى. سىلەر مىراسنىڭ ئىشكۈچىلەر ھەققىدىكى بۇ ھەقىقەتتىن ئاداشماسلىقىڭلار ئۈچۈن. ئاللا ئىشلارنىڭ ئاقىۋەت ۋە كېيىنكى نەتىجىسىنى ناھايىتى ئوبدان بىلگۈچىدۇر ۋە ئۆزىنىڭ بەندىلىرى ئۈچۈن ياخشىلىقتىن ئىبارەت بولغان نەرسىنى ئوبدان بىلگۈچىدۇر. خوش. بۇنىڭدا بەزى بىر بالاغىي قائىدىلەر بولغان بولسا بىر قاتار دەپ ئۆتىمىز. يا أهل الكتاب. بۇنىڭدا يا أهل الكتاب دەپ، بۇ ئەھلى كىتاب دېگەنلىكنىڭ ئۆزى، مەسىلەن، يەھۇدىيلارمۇ ئەھلى كىتاب، مۇسۇلمانلارمۇ ئەھلى كىتاب. ھەممىسى كۇتۇبۇ ساماۋىيلار، مۇنداقچە ئېيتقاندا، قۇرئان، تەۋرات، ئىنجىل، ھەممىسى كىتاب ئەھلى. ئەمما ئۇنىڭدىن ئەھلى كىتاب دەپ بىر ئاممەتەن، ئاممىنى ئىتلاق قىلىندى بۇنىڭدىن. بۇنىڭ بىلەنچۇ خاس ئىرادە قىلىندى. ئۇ بولسىمۇ ناسارا. نېمە ئۈچۈن دېگەندە، بۇنىڭدىن تۆۋەنكى ئايەتنىڭ دەلىلى بىلەن. قايسى، مەسىلەن، ولا تقولوا على الله إلا الحق. ئاللا ھەققىدە پەقەت ھەقنى دەڭلار. ئىسا بولسا مەسىھ، ئىسا بولسا مەريەمنىڭ ئوغلى، ئاللاھنىڭ ئەلچىسى دېگەن قارىغاندا، بۇ پەقەت نېمىگە قارىتىلىپتۇ؟ بۇ ناسارالارغا. ئەمدى مۇسۇلمانلار ۋە يەھۇدىيلار بۇنىڭدىن خارىج دېمەكچىدە ئەمدى بۇنى. بۇ خىتاب نەگە قارىتىلىپتۇ دېسە، ناسارالارغا. بۇنىڭدىن لەپزە ئام بولۇپ كەلدى، يا ئەھلەل كىتاب دەپ. بۇنىڭدىنچۇ خاس ئىرادە قىلىندى. بۇ مەجاز مۇرسەل دېمەكچى دەيدۇ. بۇنىڭدا ئامنى زىكىر قىلىپ، خاسنى ئىرادە قىلغان ئىش بار. ئالاقە كۈللىيە بولغان بولىدۇ. إنما المسيح عيسى ابن مريم. بۇنىڭدا قەسىر مەۋسۇپ ئەلە سىفە دەپ گەپ بار. بۇنىڭدا بۇ بالاغىي قائىدە، بۇنىڭچۇ قەسىر مەۋسۇپ ئەلە سىفە. مەسىھ، يەنى ئىسا بولسا، ئىسا ئەلەيھىسسالام مەريەمنىڭ ئوغلى، پەقەت ئاللاھنىڭ رەسۇلى، باشقا نەرسە ئەمەس. ئاللاھنىڭ ئوغلى، ۋەلئىيازۇ بىللا. ئۇلار دېگەن داۋادەك ئۇنداق ئەمەس. ئاللاھنىڭ ئەلچىسى دەيدۇ. بۇ يەردە مەۋسۇپنى، بۇ يەنى ئىسا ئەلەيھىسسالامنى پەقەت رىسالەتكىلا چەكلىدى. ئۇ ئىبنى، ئۇ بۇ ئەمەس. ئۇلار دېگەندەك. دېمەك، بۇنىڭدا مەۋسۇپنى، يەنى ئىسانى نېمىگە چەكلىدى بۇنىڭدا؟ رىسالەتكىلا. قەسىر مەۋسۇپ ئەلە سىپە بار بۇنىڭدا. ئەمما بۇ يەردە وروح منه. بۇ مىن بۇ يەردە تەبئىد ئۈچۈن. تەبئىد. بۇنىڭدا بىر نېمە باركەن؟ ھېكايە رىۋايەت قىلىنىشىچە، بىر ناسارا، بىر تېبىب باركەن-دە، ھارۇن رەشىدنىڭكى بىر خاس تېبىبى. ئۇ ناسارا ئىكەن ئەمما. ئۇ ئىمام ۋاقىدى بىلەن بىر مۇنازىرىگە چۈشىدىكەن-دە. بىر كۈن تۇرۇپ دەپ قالدىكەن ئۇ ناسارا، ئۇ تېبىب، ئۇ ئىمام ۋاقىدىغا، سىلىنىڭ كىتابىڭلاردا ئىسا ئاللاھتىن بولغان بىر پارچە دېگەن گەپ بارغۇ، دەپ قالدىكەن-دە، ۋەلئىيازۇبىللا. دەپ بولۇپ، بۇ ناسارا بۇ ئايەتنى ئوقۇيكەن. قېنى قايسى ئۇ دېسە، وروح منه دېگەنچۇ دەپ. دېگەندە، بۇنىڭغا ئىمام ۋاقىدى ئۇنىڭ جاۋابەن جاۋاب بېرىپ، ئۇنىڭ رەددىيەن جاۋاب بېرىپ، ئانداقتا مانىغا نېمە دەيسەن؟ وسخر لكم ما في السماوات وما في الأرض جميعا منه دېگەن ئايەتمۇ بارغۇ. ئاللا سىلەر ئۈچۈن ئاسمانلاردىكى ۋە زېمىندىكى نەرسىنىڭ ھەممىنى ياراتتى، ئۇ ئاللاھتىن، دېدى. بۇنىڭغا قارىتا نېمە دەيسەن؟ مانا مۇشۇنىڭدا مىنھۇ كەلدىغۇ، دەپ مانا جاۋاب بېرىدىكەن. شۇنىڭ بىلەن بۇ جاۋاب بەرگەندە، بۇ ناھايىتى شۇ ۋاقىتلىكىلا بۇ نېمىدىن مۇسۇلمان بولىدىكەن-دە بۇ. ئەگەر ئۇنداق بولغان بولسا، ئىسا ئاللادىن پارچە بولغان بولسا، ئۇ ۋاقىتتا ئاسمان زېمىندىكى نەرسىلەرنىڭ ھەممىسى شۇ ئاللاھتىن پارچە بولۇشى توغرا كەلمەمدۇ؟ دەيدىكەن-دە بۇ، شۇنىڭ بۇ، مانا بۇنىڭدا جاۋابتىن ئاجىز كېلىدىكەن-دە بۇ خىرىستىيان تېبىب، ھارۇن رەشىدنىڭ تېبىبى. شۇنىڭ بۇ ھارۇن رەشىد بۇنىڭغا قارىتا ناھايىتى بەك خۇرسەن بولۇپ كېتىپ، بۇ ئىمام ۋاقىدىغا چوڭ ناھايىتى مۇكاپات، بىر تەقدىرلەپ مۇكاپات بېرىپ كېتىدىكەن. دېمەك، بۇ يەردە مىن تەبئىد ئۈچۈن. وروح منه دېگەن مىن تەبئىد ئۈچۈن دېمەكچى دەيدۇ. خوش، بۈگۈن ۋاقىت ئېتىبارى بىلەن دەرسىمىز مۇشۇنىڭ بىلەن كۇپايىلىمىز. دەرسىمىزنىڭ داۋامى ئاللا خالىسا ئەتە بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.